اللي كبد وسانة وسنا عليكس نبيتي خيدو نحواني بيت دمو رخيبو اتي كله حقي تزاريبو سلامتا عيرسعكون كورات بيت سبي كميل لكم دحانديكم ببزل لكم والسلام فقريك اسانت انا تمنكو نزغزا حدش تزخونكم كم تلمد لايك شير سبسكرايب بمغوار هانا صريتكم اي فلين خولكم يفتي مباركس كورات بيت سبي اقديمه 14 كي سلازتكمني بالطعمية زمسجنكم بالطعمية زفتوكم كبرن مسجانا نتلعو الإزجابه ريحون نعخاتم ون عبي خبري علني امباركس كبرات بيت سبي مريضكم سلات كاتاتلني عزي اي حجون بدقامي زمسجنكم نايلم عنتي اديانا ويكعات حستنا دمو بزعبا ليلنا عليكس كوينو ليلي كبيد وسانة وسينا عليكس دمو نبيت خيرو رخيووا كم اون حوا نبيت دمو رخيبو كلو اتي حقي تزاراريوم علو امباركس كورات بيت سبي كم زفلت ابز حالفة نليلي نبيتي ختنا قرية اي فقدل كنية ايلو عليكس كم زوق عاريكم نيركمهم للي دمو خمز بخيات ريكم وانيركمهم امباركس كورات بيت سبي ابز حز الساعات عليكس بيت ايا تبداليت سلازي نسخي التقوريو زلخي سرح تخكلنيا ايكونن كفقدلكون كابد حرزي اي كلنيه نعاخي نمرد اون جيزه اي بلينيه انا بلا ايو زركو مخنياتو ابز حالفه للي حفتنا حواني بيتي رخيواتو نيرا نس دمو نمنتاخي اتي تقوريو زلخي تخكلنيا ايكوننيو نسا بطعين اديا حميما ديا كمي مخانا افتنا تاهيوت كوينكي عير اخيانيخي سلازي نسا مفقاراون جيجا يبلانيا زفقر عوريو كم زبهال سلازي اذا حفتغي ناتا جيجا خهلوا يخليو او زي بوتا اون كم زترخبت يفلت ايا كم اون كبرا توردوا علىكم نسخاتهم إخم سلازي يكرتا خد حتىا علىكي إلوا نيرو يكون دا أمبر ليلون أنا يكرتا حتى أي كلنية أنا إيه تبدالت سلازي سمينا مدريتا تلاقوما يكرتا أي ولنية إلى مالتيو يكون دا أمبر كبيد مت انكقتا كم زهبا رئيكم نيركم يكم يكون دا أمبر كورات بيت سبي عليك سدومو بتي زقورو بالطعم يو تقاقيو مخنياتو أوز حز ساعات للي نحادارا نناورا إلى يا كل نجر تصميما التحلف الزلا مبر عليكس مسكالي قال إن عندرا جيزة إن حلفة كتريو إنكلا من مقالة نستيتي تقبلا ناو هيوتا أي تؤتيانيا نساقين ولاد وليدية أكال ناتو ألنيو إلى سلزخونتيا مباركس كورات بيت سبي أوزح الساعات عليكس جين نليلي كتزاربيا أي فقد الكنية مخنياتو إذا قول عزيئة برقص أفكير أيام بي كالي أيكونتنيا سلازي أنا إتي أفكير أي إتولا زلا تخكلنيا خمزي كنا بعلي كردائية إتا نسخجين إسكاب نابجز أخيركي بخصادة محنا إزي تخكلنيا أيكوننيو حوا نبيتوون تصوعو نأخي جيجا ناتكلكيو تخكلنيا أيكونكن نسخي اخت بدليا لخي كبلك انكلو بناتا زلت اجمنا بناتك زلت اجم كزاربك انكلو نسخي اتملس الزنبركي ملسجين تخكلنيا ايكوننيو كابد حر دقيم كمزي عينت نجر ويكعا اسا بزحاله فتوبوتا ويكعا نعا خطرخبيا جيزه اي هوكنيه اي فقدالكنيه اندحر رخيوك يا دمو نايمو ودأتانا مخانا كتفلتي عليك إلو حساوي هو نيرو مالتيو يكون دا أمبر كورات بيت سبي لومي كبيد نجريو تفتيرو زلو ليلي كبيد وسانة قبل علي عليكس يا أغميت أزلا عليكس كم زفلت
ተመሊሱ ናብ ቤት እዩ ኸይዱ ማለት እዩ ይኹን ደኣምበር ሓዋ ንቤት ረኺብዎ እቲ ካብ መጀመርያ እስካብ መጨረሻ ተፈጢሩ ዘሎ ነገራት ኣረዲእዎ ኣሎ ማለት እዩ ከምኡውን ቤት ሓፍትና ናብ ስደት ክኸይድ እየ ትብል ዘላ ትኽክለኛ ኣይኮነን እዩ ክተቋርጾ ኣለዋ በባዬ ሰንኪ ዝኾነ ነገር ውሳነ ክትወስን ኣይደልያን እየ ኢሉ እውን ሓሳቡ ሂብዎ ኣሎ ማለት እዩ ብርግጽ ሓዋ ንቤት ደሞ ብዝሓለፈ ንሰበይትኻ ነጊረያ ነይረየ እቲ ትገብርዎ ዘለኹም ትኽክለኛ ኣይኮነን ሓፍተይ እውን ኣብዘይ ቦታኣ ከም ዝተረኸበት ይፈልጥ እየ ስለዚ በኣ ዘሎ ፀገም ኣነ ሓላፍነት ክወስድ እየ ብኣኻኻ ዘሎ ደውን ናይ ሰበይትኻ ሓላፍነት ንስኻ ክትወስድ ኣለካ እዚ ነገር እዚ ክቋረጽ ኣለዎ ሰላም ክትፈጥሩ ኣለኩም ኢሉ ሓሳቡ ሂብዎ ኣሎ ማለት እዩ ይኹን ደኣምበር ኣልየክስ እውን ናይ ሰበይተይ ፀገም የብልካን ባዕሊተይ ኩሉ ነገር ክዘራረባ እየ ብዝሓለፈ እውን ቪድዮ ርኢኹምዎ እንተኮይንኩም ርግጽ ትኽክለኛ ሓሳብ ክኸውን ዝኽእል ተዛሪበያ እየ ኢሉ ሓሳቡ እናሃወ እዩ ዝርከብ ማለት እዩ ኣልየክስ ግን ኣብዚ ሕጂ ሰዓት እንታይ ዝኸውን ዘሎ ንኩለና ክርድአና ኣይከኣለን እዩ ምክንያቱ እታ ኣደ ደቁ በዓልቲ ገዙ መናውርቱ ትበሃል ናውረዳ እዩ ዝርከብ ብርግጽ እውን ንዓኻ ክብል እየ ብዙሕ ነገር ዝዋረድ ዘለኹ እስካብ ናብ ገዝኣ ኸይደ ይቅርታ ሓቲተያ ንሳ እኮ እያ ልበይ ዝኣክል ትሰብረኒ ዘላ እምበር ኣነ ኣይኮንኩን እየ ስለዚ እቲ ትኽክለኛ ነገር ንስኻ ክትፈልጦ ኣይከኣልካን ኢኻ ልብኻ ተደፊኑ እዩ ዘሎ እናበለት እያ ሓሳባት ህቦ ዘላ ማለት እዩ በኣርካስ ክቡራት ቤተሰበይ ኣልየክስ ንዓኺ ንምርዳእ ጊዜ የብለይን ምክንያቱ ከምቲ ቀደም ሓፍተይ እያ ምንም ርክብ የብለይን ከምዚ እየ እናበልኩ ንዓኺ ዘረድአሉ ምክንያት የብለይን ካብ ድሕር ደግም ልዕሊ ዓቕመይ ስለ ዝኾንኪ ድላይክ ክትገብሪ ትኽእል ኢኺ እናበላ እዩ ዝርከብ ንሊሊ ሓፍትና ማለት እዩ ሊሊ ደሞ ግደፍ ኣይ መንገድኻን እዚ ነገር እዚ ትኸዶ ዘለኻ ተመሊስካ ናብ ህይወትና ከም ዘእትዋ ኣለኻ ፍለጥ ናይ መወዳእታኻ ደሞ እያ እዛ ነገር እዚኣ ከይደ ክረኽባ እየ እንትልካኒ ናይ መወዳእታኻ እያ ኢላ ህይወተላ መጠንቀቕታ ማለት እዩ እምበኣርከስ ክቡራት ቤተሰበይ ብጣዕሚ እዩ ዝሕዝን ብጣዕሚ እዩ እውን ገሪሙኒ ምክንያቱ እዞም ቆልዑ እዚኦም ብሰሓቅ ብጭዋታ ብደስ ዝበለ ኩነታት ኢና ንፈልጦም ነርና ግን ኣብዚ ሕዚ ሰዓት ዝሰርሕዎ ዘለዉ ንኦድየንሶም ሓሊፉ ንቤተሰቦም ሓሊፉ ንብዙሕ ነገር ከም ዘጨነቐ ኩለና ንፈልጥ ኢና ከምኡውን ኣብ ዝሓለፈ ዓይኖም ሓሳብ ከም ዝሃወትሉ እውን ትፈልጡ ኢኹም ክቡራት ቤተሰበይ ብቻ እዚ ነገር እዚ ናበየና እዩ ዘምርሕ ዘሎ ናብ ከቢድ ኩነታት እዩ ዘምርሕ ዘሎ ማለት እዩ ምክንያቱ ኣብዚ ሕጂ ሰዓት ኣልየክስና ሊሊ ብጣዕሚ ኣብ ህልኽ እዮም ኣትዮም ዘለዉ ማለት እዩ እስካብ ናይ መወዳእታ ጊዜ እያ እዛ ነገር እዚኣ ትዛረብ እያ ዘለኺ ፍለጥ እያ እናበለ ኣልየክስ እዩ ዝፍክረ ዘላ ዘሎ ማለት እዩ እምበኣርከስ ናይ ሎማዓንቲ ኣድያና ወይ ከዓ ትሕዝቶና እዚ ይመስል ነይሩ ብዝቕፅል ብኻሊእ ትሕዝቶ እስካብ ንመፅእ ስሰናይ ንዓኹም እናበልኩ በድጋሜ እዚ ቪድዮ እተፈቲኹምዎ ላይክ ሸር ሳብስክራይብ እናገበርኩም ሃናፅ ርእይቶኹም ኣይፈለየን ክብለኩም ይፈቲ ሰናይ ቅንያት